ٹیم بسنی سنگتاں 4 بجے۔ ہمیشہ اربع باقی عشرہ۔ ہاں۔ 10 دقیقہ۔ ہمیشہ عربی تو زمان نہ۔ 5 ہمیں بس در کے انویشہ مچے دراگاں بیگ بڈاں تیاری کتا۔ ہمیشہ۔ السلام علیکم سنگتاں، امید کنیں کہ شما دراہ وش و جوڑ ئے۔ یعنی ما سرگودھا پنجاب آں اور اے پرائیویٹ ہاسٹل میں سرگودھا یونیورسٹی ایڈمیشن بوتا۔ یک سنگتے آئیں سوراب ئیگے اور دو سنگت شاید ہمیں پشتا نشتگاں، چنگیز اینڈ عمران ناصر۔ میں بوتگاں تو انو میں یونیورسٹی، انو میں the private hostel توکا ہوں۔ تو اے چکر ءَ وتی سفر کمو دگہ وڑ کتا۔ تو سفر ءَ بیائے سراٹ شروع کرنے چہ بلیدہ۔ نشتگاں ادا کوشکا دلاور صاحب ہیں۔ مرچی پدا یک بلائیں سفرے۔ سیم جرنی ہے۔ آج کی عمران دلاور من۔ مرچی پدا مسے اینا۔ تقریباً اے وڑیں سفرے بھی قسمت مارا یک جاگہ کھاں۔ سنگتاں، من کہ استیں تربت آؤں۔ تربت ءَ ما 2 بجے سر بوت، 12 درتکن، 2 بجے سر بوتن تربت ءَ۔ چہ نشتگاں بیگاہ بسانو کوئٹہ۔ ٹیم بسنی سنگتاں 4 بجے۔ ہمیشہ اربع باقی عشرہ۔ ہاں۔ 10 دقیقہ۔ ہمیشہ عربی تو زمان نہ۔ 5 ہمیں بس در کے انویشہ مچے دراگاں بیگ بڈاں تیاری کتا۔ ہمیشہ۔ ہاں۔ نوں درکاں بھائی رواں۔ 5 بجے بس کہنا ہوتی ناری نہ کتا بھائی۔ ناری بکن نو۔ سنگتاں ما ادا نو نعیم ہوٹل ءَ ہاں۔ عمران ناصر اور زمان بلوچ ہیں۔ ہوٹل ایشیں پشتا۔ سامان بنگا ایشیں من اشتگیں سر بس انتظارا۔ یعنی 5 بجے، 5 بجے، 5 گوستا۔ نو من ہاں، چنگیز تیار ہے؟ بیگاہ بزور ایشیں چنگیز رند اتکم یار۔ 5 بجہ گوستا، بس ءِ ٹیم گوستا، باریں فون پہ فون اش کرے۔ چنگیز مردم زوری تو رو۔ ہمیشہ اے چکرے ولوگ آ ولوگ نہیں کہ بس تو رکشہ سوار ای وڑ۔ اے چکرے ہچ وشی من محسوس نہ بوگا یار۔ نزانی چیا۔ ہچ کس صرف ہمے ذہن ءَ چیز کہ بس اود سر بہ ایڈمیشن بہ بی۔ بس آ چکر ءَ کمو اولی ایکسپیرینس ءَ مگو مردم جاگہ چاری۔ جاگہ چارگا چہ علاوہ مردم جند بس سیٹل بہ بی، ہمے چیزے واسطہ روگاں۔ نوں من احساس بوگاں کہ پشتا ہمے چیزے یلہ داتاں۔ راما، نوں ہمیشہ ما روگا ہم۔ 5-6 منٹ بعد بس در کے۔ آٹھ پترگا ہم۔ روان گڑا کوئٹہ ملن۔ پتہ ایشانی ما موبائل زو سنگتی واسطہ۔ چرتی A10 SE Samsung توکا انت۔ اور ای 14,000 مزو۔ برابر بیسٹ موبائل ای۔ 232 ہے۔ 2 GB RAM اور 32 اسٹوریج انت۔ شاپنگ بھی کسانی مانی نہیں، دیکھ سنگتی ہے۔ پارٹی گندگا ایشیں۔ شپے 11 بجے ایشیں کونر پیمائے پارٹی ابھی والا پائی۔ ما بلیدہ بوتے مار کونر نہ رستے، ادا کوئٹہ ایشیں۔ پارٹی ایشیں دیم پہ دیم۔ من آپ کو تو سنگت فائنلی ما ایشی ادا نشتگیں ہوٹل ءَ۔ ما ادا ناشتہ کنگا اتیں، ٹیم تقریباً 11 بج بوگا، 11:30 ءَ بس در کیت۔ بس در کیت سرگودھا ءِ واسطہ، لاسٹ بس ایں۔ نیست ادا بھی سرگودھا ءِ واسطہ بس نہیں چلا کہ فیصل آباد بھی رواں، روانگو۔ بلے سرگودھا ءِ واسطہ نیست، بارے چیانے۔ ما ادا نشتگیں، ما رویں جبل نورا، ما ادا جامع محمد روڈا، ما رویں جبل نورا۔ اود ما رویں 11 بجے، 11:30 بس رو نیم گھنٹہ بعد ٹریفک چون بھی سر من نہ رواں۔ گڑا ہمود ملن۔ فائنلی سنگتاں نوں ایشی بس اتکا نشتگاں۔ سرگودھا روگا ہمیش ٹیم نوں 12 بجے، 12:30 در کیت۔ 12:30 در کیت، برا بر فائنلی نشتگاں۔ صبح 6 ءَ، صبح 6 ءَ سر بوتاں، زی مارا ادا بچکاں گردینتا، انگو بازار ءَ، انگو ورگ مرگ وارینتا ٹھیک۔ اور ما یونیورسٹی شتاں بھی چکرے جا، سرگودھا یونیورسٹی ءَ۔ اودے ڈپارٹمنٹ بھی چارتا، من ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ، یونیورسٹی بیسٹ ہے یار، زبردست ہے۔ سرگودھا نام ءَ تو سوچے تو لگی پورے یونیورسٹی کو دگہ وڑے، بلے توکا انٹر بے زبردست ہے۔ انشاءاللہ شمارا یونیورسٹی ویو پیش داراں۔ کمنٹ بکنیں تو چارگے لوٹے۔ اور ما صبح میں کلاس بوتگاں، اولی کلاس بوتا، آن لائن نہ بوتا، آن لائن بند دیما۔ کل کلاس جوائن کو ادا۔ اسٹوڈنٹ ہیں تو خاصی فرق نہیں، ما اندر سٹی اسٹوڈنٹ ہیں، ٹھیک ہے بھائی، چوشے یہاں وڑے۔ وہ دشتے نہ چو میں وڑا۔ بس کم کانفیڈنٹ ہستے، بھائی، کہ مانی وڑا و باقی ہمیں وڑا۔ سوال جست کنیں ہمیں وڑا۔ لہتے جواب دا، لہتے نہ دا۔ شر یعنی برابر ہے، وانگ ایجوکیشن سسٹم، بیسٹ ٹیچر ہیں، کمیونیکیشن اسکلز، یہ چیز سک باز وشیں زبردستیں ٹیچر ہیں۔ اور انو بات کہ ادا سنگتانی گوما چنگیز ہیں اور عمران ہیں، یہ سنگتی بھی ادا نشتے ہیں۔ سنگت تو کجا گئے؟ خضدار ہے، نام کیا ہے؟ افضل۔ افضل ہے سنگت، خضدار ہے، یہ افضل ہے۔ سنگت مچے من پرائیویٹ ہاسٹل نشتگاں، یونیورسٹی ہاسٹل بند ہے۔ یعنی یونیورسٹی پب بوتا، اکتوبر پب بوتا، مرچی میں اولی کلاس بوتا۔ 26 تاریخ مرچی میں اولی کلاس کے ایجوکیشن ہے زبردست ہے۔ اور باند نیم کلاس آن لائن شروع ہیں تاکہ جنوری ہے۔ اچھا، میں ادا اس کا نشتگاں آن لائن کلاس، باں ادا ہم زر و کم مردم روتی علاقہ۔ ما یہ دو ماہ واسطہ آن لائن کلاس باں، آن لائن کلاس بعد کے بلی شمے گوما یونیورسٹی شما یونیورسٹی چارگ لوٹے، گڑا کمنٹ بکنے، شما پیش در یونیورسٹی آ۔ اور باند پوچی مردم در کے رو سرگودھا ہمیشہ یار زبردست ہے۔ بازار ویو پیش در کے یا ان بل چکم نبو گائیں دیکھے بڑے۔ ان من اشتے ہوٹل ہے دا ورگ ورگا سب پارٹی ہوا ورگ۔